بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 16 تاریخ ہے محرم الحرام دی، 12 تاریخ ہے اڄ جولائی دی، 28 تاریخ ہے اڄ آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ اے فیس بک پھولو، سوشل میڈیا کہیں پلیٹ فارم تے ونڄو، رواج آیا پئے۔ ہݨ گودے نال رل ڳئے۔ اے نکے نکے گودے ہوندن نا جیڑھے لوکل لیول they اتے، او بندے کوں ڳول کرائیں، مسیت وچ کھڑا کرائیں، ویڈیو بݨوا کرائیں، اپݨا ناں کڈھݨ دا پئے سوچیندن۔ تے ایں حلف دی یا ایں قسم چاوݨ دی قانون کوئی ریت ݙیسی انہیں بندے کوں؟ اے تہاکوں ݙسیساں اڄ دی ویڈیو دے وچ۔ اوندے علاوہ کل جیڑھا بلوچستان وچ حادثہ تھیا ہا، مزدور شہید کیتے ڳئے ہن بی ایل اے دے طرفوں، اوندے وچ دنیا پور دے ݙو بھراویں دا قصہ کل تہاکوں سݨوایا ہامی۔ میاں چنوں دی ہک افسوسناک کہانی آئی ہے۔ او بندہ شہید تھئے کل بلوچستان والے واقعے چ، اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں میں۔ اوندے علاوہ اے ݙسا ݙیواں کہ موسم گرم ہے۔ روزانہ شام کوں پیش گوئی ہے کہ مینہ شینہ آ سڳدے، اندھاری شندھاری آ سڳدی ہے۔ ہک ݙو میݙے علاقے دے وچ ایسیاں رپورٹاں ہی آئن کہ جنہیں لوکیں دیاں کوئی دیواراں کندھیاں جیڑھیاں پراݨیاں تھیاں ودیاں ہن، انہیں کوں ہک ݙو مینہ جو لڳن نا، او ڳئن بھڄ، او تھی ڳئن سنیاں۔ ہݨ تھوڑا جیہا ہوا دا جھولا جو اندے، او شودیاں چاتیاں ویندیاں۔ کوئی ایہو جہی دیوار کندھی ہے تاں سنبھال گھنو، بارشیں دی پیش گوئی ہے پئی، کئی ݙیہاڑے اندیاں رہ ویسن، ولا اڳوں ساوݨ سارا لاتھے تھیا، اے تاں آہڑ وسدا کھڑے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ میں تھوڑی دیر پہلے ہک جنازہ پڑھیا می اپݨے علاقے دے وچ۔ میں ݙیکھ تے حیران تھی ڳیا کہ او جنازہ عیدگاہ دے وچ پڑھیا ڳئے۔ عیدگاہ ایسی ہک چیز ہے کہ جیندے وچ جتیاں نہیں آنݨیاں پوندیاں، انہیں کوں ٻاہروں گیٹ دے اتے رکھ کے آوݨا پوندا ہے، یا گیٹ دے اندر ہی پئے ہو تاں اتھائیں تھوڑی جہی جا ہے، اتھائیں رکھ کے آؤ۔ میں پہلی صف دے پچھوں والی صف وچ کھڑا ہاں، میݙے اڳوں ݙو بندے جتی پا کے پہلی صف تک آئے کھڑے ہن۔ انہیں اوں جاہ دے تقدس دا احترام نہیں کیتا۔ مطلب میکوں جیڑھی حیرت تھئی ہے، او اے تھئی ہے کہ جیڑھے آدمی ہوون اݨ پڑھ، ڄٹ ہوون، جنہیں کوں ڄٹ سݙیندوں اساں، جیڑھے دین دے قریب نہ ہوون، او ایہو جیہاں کم کر آون ہا تاں کوئی گلہ کائنا ہا۔ او ݙوہیں شخص حلیے کنوں، بظاہری شکل و شباہت کنے اینجھا لڳدا ہا کہ اے مولوی ہن، اے دین کوں سمجھݨ والے لوگ ہن۔ میں حیران تھی ڳیا، انہاں دے پیر ونڄیندے ہن، انہاں کوں مٹی لڳدی ہئی۔ اللہ ڄاݨے انہاں دا کیا ایشو ہا یا انہاں دیاں جتیاں ٹھیک ہن۔ او پا کرائیں اپݨے پہلی صف تک آئے کھڑے ہن۔ میں کنفیوز ہاں کہ کیا چکر ہوسی۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ گزارش اے ہے کہ جیڑھا سوشل میڈیا پلیٹ فارم چا کھولو، ویڈیوز اندیاں کھڑن۔ بندے کلام پاک ہتھ وچ پکڑی کھڑن، مساجد وچ کھڑن تے بندے ڈھیر سارے موجود ہن۔ او ولا اپݨا ناں ہی ݙسیندن، میں فلانا سی، میں اے کم کریندا ہامی۔ ہݨ میں جیڑھا توبہ تائب تھیندا پیاں، قرآن دے اتے حلف ݙیندا پیاں، میں ایہو جیہاں کم کائنا کریساں۔ ہݨ ٹرینڈ بݨ ڳئے۔ میں اے ݙیہدا پیاں کہ اوں علاقے دے گودے چھوٹے وݙے جیڑھے ہن، او ہی نال کھڑدے پئن، تاکہ اساݙے نمبر بݨ ونڄن۔ ویڈیو تاں ظاہر ہے چلسی، لوگ ݙیکھسن۔ اے یا انہیں کوں راہ راست دے اتے آنݨ والے اساں۔ میں ایندی لیگل حیثیت دے اتے سوچیندا پیا ہم کہ ہݨ اے ایسے ویڈیو ثبوت جو لوگ چھڑیندے پئن، بݨیندے پئن، کیا ایندے نال انہیں کوں فائدہ تھیسی؟ میں پولیس آفیشل نال ڳالھ کیتی، او تہاکوں ݙسینداں، لیکن اوں کنے پہلے گزارش اے کرݨی ہے کہ جیڑھے پروردگار اساکوں ساہ ݙتا ہویا ہے، جیڑھے پروردگار اساکوں رزق ݙتا ہویا ہے، جیڑھے پروردگار اساکوں پیسہ ݙتے، مال و متاع ݙتے، اولاد جیہاں نعمتاں ݙتن، بے شمار نعمتاں ݙتن، اساکوں ݙرݨا ہا ہوں کنے۔ اساں اوں کنے ݙروں ہا تاں اساں اے تک پہنچوں نہ ہا، جیڑھی حد تک پہنچ کرائیں اساکوں اڄ سرعام ویڈیوز بݨا کرائیں تے معافیاں منگݨیاں پوندیاں پن۔ ایندا مطلب اے ہے کہ اساں ݙریوں دنیا داریں کنے، دنیا داریں دے کھلے کنوں ݙریوں اساں۔ ہݨ اساں مسیت دے وچ پیٹھوں، اونویں اللہ ڄاݨے اساں کݙہیں نماز پڑھݨ ڳیوں یا نسے ڳئے۔ ٻہوں سارے لوگ اینجھے ہوندن جیڑھے عید دی نماز تے زحمت نہیں کریندے مسیت ونڄݨ دی۔ او مسیت دے وچ ونڄ کرائیں، شراباں ویچ کرائیں، نشے ویچ کرائیں، سود کھا کرائیں، بندیاں کوں قتل کر کرائیں، موٹر سائیکل کھس کرائیں۔ ہݨ اساں مسیت تے ڳئے کھڑوں، قرآن پاک تے حلف ݙیندے پیوں تاکہ دنیا والے ݙیکھ گھنن، میں بابا انہاں کمیں دی بس چا کیتی ہے۔ اصل ݙکھالݨا ہوں کوں ہا۔ او تہاکوں پھکا ہی نہیں کریندا، تہاکوں رازداری دے وچ او تہاݙی توبہ قبول کر گھندے۔ گھر دے وچ ٻہہ کرائیں، ٻیا کوئی آدمی وی نہ ہووے، اپݨے دل اچ آکھو ہا، ہک شرمساری دے ہنجھوں چا وہاؤ ہا، او سݨ گھنے ہا، او قبول کر گھنے ہا، لیکن اتھاں تاں ڳئے نسے، اتھاں تاں معافی منگی نسے۔ اوں کنے ݙر ہووے ہا تاں اساں نہ کہیں دی کشا کھسوں ہا، نہ کہیں دی کشا چاؤں ہا۔ اوں کنے نسے ݙرے، جیڑھے ویلے دڳا چا کریں جوان پچھوں لڳن، ݙر پئے ڳئے، ہݨ ویلے کٹیندن، تچھیندن، اوں ویلے اساں کلام پاک دا آسرا ہی ونڄ گھدے، اوں ویلے اساں اللہ دے گھر دے وچ ہی پیٹھوں۔ اللہ قبول کرے۔ بہرحال، ایندی قانونی حیثیت اے ہے کہ تہاکوں کوئی فائدہ نہیں تھیوݨا ایں چیز دا۔ تساں بے شک ہک نہ 10 ویڈیو بݨاؤ، 1000 بندہ نہ لکھ بندے دے سامݨے کھڑ کریں اس قسم دی ویڈیو بݨاؤ، غلط کاریاں کنے انکار کرو، قانون دے وچ تہاکوں 1% ہی ایندا فائدہ کائنی۔ سی سی ڈی دا ادارہ جیڑھے ویلے تشکیل ݙتا ڳئے، ایندے وچ طے کیتا ڳئے کہ جیڑھے بندے ہینیس کرائم کیتی ودن، ہینیس کرائم وچ مطلب شدید نوعیت دے جیڑھے جرم ہن، اوندے وچ کہیں کوں اغوا کرݨا تاوان دے واسطے، کہیں دی چیز کھسیندے ہوئے اونکوں، اوندی جان کوں نقصان پہنچا ݙیوݨا، زبردستی زنا کرݨا، یا چھوٹی موٹی ڳالھ دے اتے کہیں انسان کوں جیڑھا ہے نا، جان کنے مار ݙیوݨ یا زخمی کرݨ۔ ایندے ݙو کنے زیادہ پرچے جیڑھے بندے دے اتے ہوندن، او سمجھ گھنے کہ اوندے ناں دے اتے لکیر رتی لڳ ڳئی ہے۔ او بھاویں جیڑھا کجھ ہی کرے ودا۔ اوندے علاوہ چھوٹے موٹے جیڑھے جرائم ہن، علاقے کوں تنگ کیتی کھڑن، خوف و ہراس پھیلائی کھڑن، شراب تھی ڳیا، جوا تھی ڳیا، پیٹر چوری تھی ڳئی، ٻکری چھکݨ تھی ڳیا، چھوٹے چھوٹے جیڑھے جرم ہن، انہیں دا ہاف فرائی لکھی چکے۔ بھلے تساں گوجیں دے سامݨے کھڑ ویڈیو بݨاؤ، بھلے تساں کلام پاک دے اتے ہتھ رکھو، رعایت نشتہ۔ اے کم کرݨے ہن، پہلے کرݨے ہن، تساں نہیں کیتے۔ ہݨ جیڑھا ہے سوٹا ہتھ اچ آ ڳئے، ہݨ کہیں قسم دی کوئی رعایت دی توقع نہ رکھائے۔ اے جیڑھے گودے تہاݙے نال کھڑے ہوندن، ویڈیوز بݨویندے پئے ہوندن، اے ہی اڳوں کائنا ہوسن تہاݙے، کیونکہ طے تھی چکے۔ اے ڳالھ ایویں تھی ڳئی، کل بلوچستان دے وچ پرسوں جیڑھا سانحہ تھیا، کل اوندے اتے تھوڑی جئی ڳالھ کیتی ہاسے، دنیا پور دے ݙو بھرا جیڑھے اپݨے پیو دا جنازہ پڑھݨ آندے پئے ہن، او شودے شہید کر ݙتے ڳئن۔ میاں چنوں دی میں ہک ڳالھ ݙیہدا پیاں، ہک غلام سرور ناں دا بندہ ہے، او بیمار رہ ویندا ہا۔ اوندا پتر غلام سعید بلوچستان دے وچ رزق روٹی ڳولیندا ہا، محنت مزدوری کریندا ہا۔ پیو مسلسل بیمار رہ ویندا ہا۔ اونکوں اطلاع ݙتی ڳئی کہ یار ابا تیݙا ٹھیک نہیں تھیندا، دوا کر کر کے تھک پیوں، توں آویں ہا، ایندا کوئی مزید جیڑھا ہے پیش رفت کروں ہا، سوچوں ہا۔ او نوجوان ٻال غلام سعید پیو دی تیمارداری کرݨ دے واسطے یا اوندا علاج ہݨ بہتر کروا سڳاں میں، او اتھاؤں روانہ تھئے میاں چنوں اپݨے گھر آوݨ دے واسطے۔ رستے دے وچ نام نہاد بلوچ، بی ایل اے دے فتنۃ الخوارج دے جیڑھے بندے ہن، انہیں دے ہتھیں آ ڳئے۔ انہیں شناختی کارڈ ݙیکھ کراہیں شہید کر ݙتے۔ گھر دے وچ جنازہ پہنچے نا جیڑھے ویلے نوجوان پتر دا، پیو جیڑھا بیمار رہ ویندا، جیندی تیمارداری واسطے پتر آندا پیا ہا، او اتھائیں ہی صدمے دی وجہ کنے مر ڳئے۔ ہݨ میں تہاکوں ہک دفعہ ولا ݙس ݙیواں کہ مسئلہ کیا ہا۔ مسئلہ اے ہا، ابا بیمار رہندا، ٹھیک نہ پیا تھیندا، ٻہوں ڄہاڑے کنوں دوا علاج چلدے پئن۔ پتر رزق روٹی دی تلاش دے وچ بلوچستان ڳیا ودا، بلوچستان اطلاع ملی ہے کہ ابا تیݙا بیمار ہے، او اتھاؤں شودا روانہ تھئے، رستے دے وچ ہوں کوں موت آ ڳئی ہے۔ اوندا جنازہ جیڑھے ویلے گھر پہنچے، پیو اے خبر سݨ کراہیں، پتر نوجوان دا جنازہ ݙیکھ کراہیں جاں بحق تھیا ڳئے۔ ہیں واسطے انہیں ظالم لوگیں کوں آہدوں کہ کہیں دے اتے ظلم کریندے ہوئے ݙیکھ گھدا کرو کہ ایندے نتائج کیا ہوسن۔ تساں یقین کرو، ہک انسان کوں نہیں مریندے، ٻہوں سارے انساناں کوں مار ݙیندو۔ ولا ظلم ݙوجھا اے ہے، انہاں دا کوئی قصور کائنی ہوندا۔ او شودے بے قصور ہوندن، مزدور ہوندن، لاچار ہوندن۔ او رزق روٹی دی ڳول وچ ودے ہوندن، اتھوں کنے اتھوں ویندے پئے ہوندن۔ تساں ظلم کریندے ہوئے کچھا ہی نہیں وے سوچیندے۔ اے تاں ضعیف بیمار والد ہا جیڑھا صدمہ برداشت نہیں کر سڳیا۔ ٻہوں سارے لوگیں کوں اوندا صدمہ ایسا لڳا ہوسی کہ او چڑسن ودے، چڑسن ودے، ایں ظلم کوں، ایں صدمے کوں برداشت کریندے رہ ویسن۔ جے تک ہمت ہے برداشت کریسن، جیلے ہمت نہ ہوسی برداشت تھی سڳݨ دی، اوں ویلے دنیا توں اوہی ٹر ویسن۔ لیکن اوندا سبب تساں بݨیو۔ اللہ تعالیٰ میݙے پورے پاکستان تے رحم کرے، کرم کرے، فضل کرے۔ تساں سارے خوش ہووو، تہاݙے مال رزق دی خیر ہووے، جان شان دی خیر ہووے، جتھ وسدے پیو اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔